کون سی امام آئی؟ ترے امام. کوئی سلطاش کے روح میں تیار نہیں نہ تو کہتا ہے نہ یہ سید. حضرت امام احمد بن پڑھے توجہ سان پوچھو چونکہ میں تو عظیم کتاب کتابوں ہند حوالہ دیتے میں تو کیا اصل لگے واریہ وقت ات ہر کت سوت نت پہ ریفرنس دن مے دو تاکہ سو وقت بچاؤ اس تو اس بوزو تک بدل عبارت. حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ یہ وہ جو دو ختم تے شیدہ مصادر اس علم حاصل کر کر دیاں دو دون تن زمان اس نے کوئی مانا تو کیا تو یہ لائک وی کار جو رہا تن زمان اس نے کوئی مانا من اس پر اون تا گا تاس کا کہے بے شک اس دو ختم شیدہ مصادر نے پای تے پای تو پر اون تا گا مگر کہ وہ اس مصادر نے کہا تم اس رہبران نہیں تم اس مارا دے گا جوانوں تو احتیاط کوتا سار سات لاکھ یا دہ لاکھ حدیث مبارک یم اس ترے ہاتھ رکھ نقل نماز راتس پڑھان یہ سیون مسند احمد بن حنبل نون جلدن اندر تو اس تمیک ترجم آو تو سہ ثتہن جلدن من تک من یمو ثتی ساس حدیث مبارک نقل کرنے یہ ثتہن جلدن من کتاب اویلیبل ونکس بک اسٹال پہ وش امس کیا اس اللہ تعالیٰ کیا رکھو دپان اس گھر حضورن ہن موئے پاک شباش کیا حضورن ہند موئے پاک یم گاہ پہ کن کن سات حضورن ہند موئے پاک تلان پتہ نیوٹ کران پتہ نمن چشمن پہ ڈالان فرمان اگر بہ زخل اسس بیمار گھان بہس نکیمس ڈاکٹرس تقیمس گھان بہس اتھ موئے شریفس غسل کران سوئی غسل شدہ آب اسس تناول کران مے اس ام کے برکت پروردگار ون سا اگر یہ شرک آس اگر یہ بدت آس اگر یہ کفر آس تبرکاتن سی یوت محبت کرن تیل کیا ونک امس دہن لچھن حدیثن ہندس حافظ امامس گو تیل اس نعوذ باللہ تمس دہ لچھ حدیث یاد اس پتا کہ آخر زمانس من پتا لگمت تھی پہ ات پہ مرزا قائدی امس پرسا کہ حضورن اس جبریل ٹی کی دن میں روتنچی چی مل کان تیل نیچی نیچی یہ دہن لچھن ہن حافظ امام آج یہ آج موئے پاک سیت لول تو محبت مرتان ٹھیک کیس گھی تمہیں زیارت کرن تھی مشکل اہم تیل گھنی ٹھیک آپ ساڑھ دہ لکھا گھنسے امام اصل امام احمد بن حنبل سمجھ پہ ہو تیس کات میں پھر شاید پیو بور تھی شاید میں کھسو پہ لگ پہ بڑے بڑے اکلٹ سبحان اللہ دہن لچھن حدیثن حافظ امام بوس کران موئے پاکس چشمن ڈالا پتہ اگر بیمار گھان ژوہن پہرن آسان موئے پاک سائے ات پہ ہوت میچہ موچہ گلاب تھر سلاب پید تل اتھے پہ سہ ژوہن پہرن آسان موئے پاک زیر سائے تل اڑ تمی نظر سہ آب چوان گو یہ رودمت عقید پتہ وقت پہ اس امام امام احمد بن حنبل صاحبن چھس بہ کات کر امس پنچہ لچھو مسلمانوں پورم نماز جناز یہ جنازک سمندر لکو بچ غیر مسلموں من
امہ سات یہ جناز سمندر وچ وہم ساسو غیر مسلموں اسلام قبول کر تہن جناز وچ وچ لوگ مسلمان بنا آج مسجد خلاف مسجد یہاں کھڑا کرنا گو اس الحمد للہ اس اعتقاد صحیح اعتقاد حافظ امام تبرکات محبت کر تبرکات لول بر تبرکات آفرین کر تبرکات غسل کران تو سو آپ بیماری میں جمع پروردگار سس دائن دوا تمہارا زرش اللہ اتنا بڑا امام آخر روایت ان عذاب قمیز من امام احمد بن حنبل صبس کور لائف گو نل کہ قرآن مسل مے سہ ون سہ واقعہ زور پہ یس قمیز لائف یت من کور وال سہ قمیز امام شافی صبر ان اکس نفرس پہ چھجن گر پارٹی من یا پارٹی من آب دن دار پہ اس تمہ قمیز ہن س آب تبرکن پانس اللہ تمہن اعتقاد تمہن یقین اکس اخ مان علم عمل قرآن تک تان حدیث تان مگر پہ وچ تم تبرکات سی محبت کر امام احمد بن حنبل سبز گئی گئی ہت ترہ وہ قبر یا کمر واریا کال تک ضروری گود گا اگر میت بیل سومبر پہ تروس شی رت وہر اتھ گان پہن گان قبر گو گود یل کس تان پی نظر زہ ہت ترہ وری اوتان گمت کفنس تس نا یوتا وقت کہ مسلمان اتی کر گور تمہن گھن چشمہ آس سہ گھ فہم آس سہ گھ گاش آس یل دہن لچن ہن حافظ امام دہی ہت ترہ وہ قبر شریفس من حیات امر یمو کلامو ست امس یہ بڈر میول تمس صاحب کلام سن عظمت کیا تم سن ویکار کیا گھن اتنا بڑا امام یہ اس پکان حضرت بشیر حافظ پتہ سوس نان وور سوس لاگانی کہ نہ چاپنی تو نہ پوٹنی وچ بہ ون بہ ون کشر پہ کت اگر بہ تہ یہ علمی طور ون ات من گھ مغالطہ سمجھنس من ات پہ پیو کشر ٹرانسلیٹ کر تاکہ سارے یہ سمجھ امس کو اک دو شاگرد سوال وچن یہ اس بوز یہ عظمت یوز بوڑ امام یہ پکن نان وور اس پتہ پہ اس سوال اسوال بس تا سان وستاد یہ کیا تو کیا اس پکن امس نان وور اس پتہ پہ بشیر حافظ اس پتہ پہ اس اس بو کر سوال وہ جمع کیا دل فرمو بس علم دل کتاب یعنی کوشش پر بن بن ہم میرے شاگرد ہو باشم خدا مانا قرآن حدیث پڑھ سن بہ خدا مگر یہ حج یہ درویش تمس خدا یس زان باشم دپان بس وی مانانی یو سچین زان بس پک پک پکان دام نہ صاف کر دپان چل سچین زان مت کر زان وان یوت بوڑ بار امام کیا اس نان ورس پت پت پکان امس گو سوال کس امام احمد بن حمد صبر گو سوال بس مان اخلاص اخلاص کیا گو ام دل جواب بس من سا مت توکل توکل کیا گو ام دل جواب بس من سا التقط باللہ اعتقاد کت ون یہ کیا گو یہ توکل کیا گو ات دن جواب من رضا من سا رضا کیا گئے ات دن جواب پت ون مل محبت ہمن سارے سوال دن جواب پہ دس ون سا محبت کیا گو دن یوتان میون رحبر زند توتان ہک نب ات سوال جواب محبت سے دن جواب یہ پہ سزان شاگرد تو وستاد محبت کیا سزان مرید پیر محبت کیا فرمو ہمن سوالن دن میں جواب یوتان میون رحبر زند توتان ہک نب سوال جواب دن
یہ اس پکان امس ننہ وس پتہ پتہ حضرت بشیر حاقی رحمت اللہ پتہ پتہ امہ علاوہ حضرت زنون مصری پتہ پتہ پکان حضرت داود تائی رحمت اللہ پتہ پتہ پکان حضرت شری شکتی رحمت اللہ پتہ پتہ پکان حضرت معروف کرکی رحمت اللہ پتہ پتہ پکان یمن بزرگن کے اس اتنا بڑا عالم ہونے کے بعد بھی پیچھے پیچھے چلتا تھا